ellos. موٹر بند کر چنگا ادو نکل نہیں سکنا تو پھس جانا چڑھیے ریڈی ہو گئے پٹا لا دے مک گئی گل گئی نا ہوں تو چڈ ادو ٹردی نہیں ہاں باہر نکلی نہیں چاڑ لا کڑ
ਅੱਛਾ ਕਮਾਨ ਦੀ ਬਣਦੀ ਖਾਲੀ ਬੰਦ ਕਰ ਮੁੱਦਤ ਵਾਸਤੇ ਬੰਦ ਕਰ ਸਕਦੀ ਕਮਰਾ ਚੱਲ ਰਿਹਾ ਨਹੀਂ ਪੜਦਾ ਇੱਥਾ ਜਾ ਉਸ ਬਾਲਾ ਲਿਆ ਕੇ ਦੇ ਉਹਨੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਪੱਖਾ ਦੇਖ ਲਈ ਸੀ ਨਟਾਂ ਦਾ ਕੋਈ ਰੌਲਾ ਨਹੀਂ ਛਾਪਰ ਦਿੰਦੇ ਮਿੱਟੀ ਲਾ ਕੇ ਤਾਂ ਮੁੜ ਸਾਹ ਲਵੇ ਲੱਗ ਜਾਣਾ ਮਿੱਟੀ ਤਿੜ ਕੇ ਵੇਚ ਪਾਈ ਹੋਈ ਸੀ ਤੂੰ ਮਿੱਟੀ ਲਾ ਕੇ ਤਾਂ ਮਾਰ ਲੱਗ ਜਾਵੇ ਉੱਥੇ ਰੂਹ ਬਾਲ ਜਾਵੇ ਹੈ ਨਾ ਜੋੜ ਵੱਜ ਨਹੀਂ
ਛੇਕੇ ਛੇਕੇ ਇੱਥੇ ਖੋਲਣਾ ਪੌਦੀ رکھ بالٹی رینچ بالٹی رکھ او مٹی آئی نا وچ آئی ہوئی ہے جی او او اینج آئی نا مٹی آئی ہوئی ہے چیکنی چیکنی مٹی نال صحیح ہے ہاں بالا دے ماں اے سنال تو کوئی اچھا این کرے نے اپا کھٹو تے چلائی نے اج صحیح چال گئی تے مو ٹھیک نہیں تے تو مو ملے نے شاپ شاپ ہم چگالے دی جوڑ شاپر لگدا بھلا ایتھے او مٹی جیڑی ہے مٹی مڑ ہن مٹی تے تو لائی جا من نہیں او مڑ تو تو پوسی مڑ جے سے باندھ کرے ایسا ہو سڑ ہو جاسی نا تو آ کام کرنا تو اپنا ہے ادلا کرے نے مٹی او تو ٹو بڑے ہے تو مٹی حال گئی ہے بالا سا گلا ہاں او را گلا بالا پر ہو جا او اے جے نا مٹی او ایسا رہو گئی ہے والا نے آیا گریس تے دو بالٹی گالے دے وچ پا دے تھوڑی تھوڑی دی لوڑ دو میجک لگ جی سک جائے مڑ نہ لیک ہوتے مڑ لگے میگے جی اتنے نا جائے نا موسم صاف ہو گیا بالا جا جا سی ਕਿਵੇਂ ਵੱਡਾ ਪਾਟ ਲੈਨੇ ਅਗੂ ਆ ਇਲਾ ਇਹ ਤਕਰੀਬਨ ਇਤਨਾ ਕਰੋ ਨਾ ਆ ਇਲਾ ਦੁਆ ਦਾ ਥਾਪ ਮਨਾ ਟੋਰੇ ਕੋ ਨੀ ਛੇਕ ਸਾਟ ਮਾਰ ਤਾਂ ਕਰਨਾ ਟੁਰਿਆ ਆ ਕੇਲ ਤਾਂ ਪਾਟ ਲੈਣਾ ਹੈ ਦਿੱਤਾ ਪੱਖੇ ਨੂੰ ਕਰਵਾ ਜਾ ਸੱਟੀ ਅਸ ਪਰ ਹੋ ਜਾ चाल चला हुआ था चल इंदा पे आई उसे दे मिट्टी और तू बना नहीं बन ओ ला तो बहुत मिट्टी खराब हो रहा है खराब ये मान ਮਾਂਡ ਮਿੱਟੀ
Thank you.